ڪوئي هريء جو مارڳ ڏيکاري. مون کي ڪوئي ڀڳوان جو رستو ٻڌائي. مون کي ڪوئي اشارو ڪري ڪي تون هن رستي تي هل ته توکي ڀڳوان ملندو. مان انهي جي چرڻن تي ڪري پوان. مان جيڪر انهي جا شڪرانا ادا ڪيان. مان انهي جا لک ٿورا مڃان جيڪو مون کي رستو ٻڌائي. اسان ڪاڏي ويندا آهيون رستو پڇندا آهيون. گهڻا ماڻهو نه ٻڌائيندا آهن. خبر هوندو به تن چوندا آهن معلوم نهين هي. ڪي اهڙا هوندا آهن جيڪي الٽو ٻڌائي ڇڏيندا آهن. ڀئي وڃڻو هن پاسي آ ته ٻڌائيندس هن پاسي وڃ. ڪي اهڙا به هوندا آهن. ۽ ڀڳوان جو رستو ٻڌائڻ وارو ڪوئي ملي ته ڏاڍو ڪٺن ڳالهه آ. ڏاڍي مشڪل ڳالهه آ. هر ڪوئي رستو ٻڌائي ٿو پنهنجي پاڻ ڏي ٿو اشارو ڪري. اري اهڙو ڪوئي سنت ملي، گرو صاحب چون ٿا اهڙو ڪوئي سنت ملي مون کي جيڪو انهي رب ڏي اشارو ڪري نه ته مان انهي جا چرن چمان، انهي تان واري وڃان، گهورجي وڃان. هري ڪا پنٿ ڪو بتاوي. هري ڪا پنٿ ڪو بتاوي. هري ڪا پنٿ ڪو بتاوي. هون تاڪي پائين لڳي. هون تاڪي پائين لڳي. کوج تي وڏ ڀاڳي. رام رام ٻول ٻول. کوج تي وڏ ڀاڳي. رام رام ٻول ٻول. رام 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 رام. رام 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 رام. هري هم گاوي هري هم بولي. هري هم گاوي هري هم بولي. ارڌتيا پريت هم تياڳي. ارڌتيا پريت هم تياڳي. کوج تي وڏ ڀاڳي. رام رام ٻول ٻول. کوج تي وڏ ڀاڳي. رام رام ٻول ٻول. رام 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 رام. رام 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 رام. انهي پرڀوء جي پيار ۾ جي رهيا آهيون. انهي پرڀوء جي درشن ڪندي ڪندي جي رهيا آهيون. صاحبن کان پڇيو ويو، ڀئي توهان پرڀو پرماتما جو درشن ڪيئن ٿا ڪيو؟ چيو، سڄي خلق ۾، سڄي سنگت ۾، سڀني ۾ اسان کي اهو ئي رب ٿو نظر اچي. ان مالڪ کي ڏسي ڪري ئي ته جيئون ٿا. اهو ڪاڏي جنگلن ۾ ٿوري آهي، ڪي اهو پربتن تي آهي. اهو ته سڀ ۾ آهي. اسان ان پرڀوء کي ڏسي جيئون ٿا. جنهن کي به ڏسون ٿا ته اسان کي ته خوشي ٿي ٿئي ڪي اهو پرڀو ان ۾ آهي. جنهن کي به ڏسون ٿا، اهي ئي ته هيرا موتي ستگرو اسان کي ڏنا. اهي هيرا موتي ڪوئي کڻي؟ امولڪ گيان هيرا موتين ڪوئي کڻي؟ هيرن کي تون ڌڪاري، ڪوڏين سان ڪر نه پيار. مالڪ کي ڇا تون چوندين، نه ته ٿيندين ڙي خوار. تون هن ڪوڙي مايا سان ٿو پيار ڪرين. ستگرو ته توکي انمولڪ سچا هيرا ٿا ڏين. گيان جا هيرا، نام روپي هيرا، ستسنگ روپي هيرا، انمول اي وچن اتم سلوڪ ساڌ ڪي بچن. امليڪ لال اي رتن. تون هنن کي ڇڏي ديوانو مايا جي پويان ٿو ٿئين. اري تون ڌن دولت جي پويان پاڳل ٿو ٿئين. هتي هڪ هڪ ستگرن جو وچن ڪروڙن کان قيمتي اٿئي. کڻي ته ڏس ڪيڏي چمڪ آهي. کڻي ته ڏس ڪيڏي روشني آهي. کڻي ته ڏس ان ۾ ڪيڏو آنند آهي. جنهن کي پرک هوندي آهي نه، جنهن کي خبر هوندي آهي نه، ان جي سامهون هيرو رکو، ڏسي ڪري خوش ٿي ويندو، هڪدم کڻندو، چوندو واهه ڏاڍو قيمتي آهي. ۽ ان جي سامهون نقلي ڪانچ رکو، اهو چوندو نه بيڪار آهي. ته جنهن کي قدر آ ستسنگ جي، ستگروء جي، هيرن موتين جي، ان کي خبر پوندي، اهو پارکي آ، اهو گرمک آ، ان کي خبر اهي ڀئي هي سچو ڌن آ. ۽ اهو سچو ڌن اسان کي ڪير ٿا ڏين؟ سنت. اهو سچو ڌن اهي هري نام جا وچن. هري نام جا وچن جو هيرا اٿئي سي لال، ست سنگ جي تون در تان کڻي آء ڪر سنڀال، ست سنگ جي تون در تان. کڻي آء ڪر سنڀال، سودو سچو اهو ٿئي، سودو سچو اهو ٿئي، ڪوڙو نه ڪر واپار، مالڪ کي ڇا تون چوندين، نه ته ٿينديڙي خوار، هيرن کي تون ڌڪاري، ڪوڏين سان ڪر نه پيار، هيرن کي تون ڌڪاري. ڪيئي سنت ساڌو گياني، توکي ٿا ڏين اشارا. ڪيئي سنت ساڌو گياني، توکي ٿا ڏين اشارا. ڪم ڪر تون جلدي پنهنجو، مهمان آهين پيارا. ڪم ڪر تون جلدي پنهنجو، مهمان آهين پيارا. انمول ٿئي ڪايا، ويهي تون ڪر ويچار. انمول ٿئي ڪايا، ويهي تون ڪر ويچار. مالڪ کي ڇا تون چوندين، نه ته ٿيندين ڙي خوار، هيرن کي تون ڌڪارين. اهڙو جڳ ۾ ڇو تون آئين، جو پاڻ کي پرائين. اهڙو جڳ ۾ ڇو تون آئين، جو پاڻ کي پرائين. پنهنجي هٿن سان پاڻ ئي تون ڪهاڙو سر تي واهين. پنهنجي هٿن سان پاڻ ئي تون ڪهاڙو سر تي واهين. هاڻي به وقت آهي، جاڳي ٿي هوشيار. هاڻي به وقت آهي، جاڳي ٿي هوشيار. مالڪ کي ڇا تون چوندين، نه ته ٿيندين ڙي خوار. مالڪ کي ڇا تون چوندين، نه ته ٿيندين ڙي خوار. هيرن کي تون ڌڪاري، ڪوڏين. سان ڪر نه پيار، هيرن کي تون ڌڪاري، هيرن کي تون ڌڪاري، هيرن کي تون ڌڪاري. ته اهي ان هري نام جا هيرا موتي ۽ سنت اشارا ٿا ڪن. اشارا ٿا ڪن ڪي تون مهمان آن چئن ڏينهن جو، تون ڇا جي لاء ٿو پنهنجي زندگي خراب ڪرين؟ ڪڏهن ڪنهن جي موهه ۾ ٿو ڦاسين، ڪڏهن ڪنهن جي موهه ۾ ٿو ڦاسين. اري ڪڏهن ڪنهن جي لاء ٿو روئين، ڪڏهن ڪنهن جي لاء ٿو روئين. ڪڏهن انهي پرڀوء جي لاء رنو آ تون؟ ها؟ ڪڏهن ستگرو لاء رنو آ؟ انهن جي لاء ٿو روئين جيڪي توکي آگ لڳائيندا. روئين انهن جي لاء ٿو جيڪي تنهنجا سچ ۾ ڏسڻ ٿو اچئي مٺا آهن ماکيء کان به پر تنهنجا ويري آهن، تنهنجا دشمن آهن. ستگرو ٻاڻيء ۾ ٿا چون، ٻاڻيء ۾ ٿا چون. جو بيرائي تانسيون پريت. سکمني صاحب جي ٻاڻي آهي. توهان پڙهندا آهيو نه سکمني صاحب هر هفتي ڪرشن ڌام ۾. جو بيرائي تانسيون پريت. سنگ سهائي سو آوي نه چيت. جو بيرائي تانسيون پريت. جيڪو سنگي سهائي آ، پرڀو آ، پرماتما آهي، اهو ته مون کي چت ئي نٿو اچي. ۽ جيڪي منهنجا دشمن آهن، انهن سان منهنجي پريت آ. ٻاهرين سنسار ۾ اگر ڪوئي اسان جو دشمن هوندو آ ته اسان انهي کان پري ڀڄي ويندا آهيون نه؟ انهي سان دوستي ڪنداسين ڇا؟ خبر پئجي وڃي ڪي اسان جو دشمن آ. انهي سان دوستي نه ڪنداسين، ان جي ويجهو نه وينداسين، پري ڀڄي وينداسين. پر صاحب چون ٿا تنهنجي پريتي دشمنن سان آهي. تنهنجي پريتي دشمنن سان آهي. ڪيئن؟ جيڪي توکان حساب وٺڻ لاء تنهنجي ئي گهر ۾ پيدا ٿيا آهن. تون سمجهين ٿو هي منهنجو پريوار آهي. تون سمجهين ٿو منهنجو هي پٽ آهن. پتني سمجهي ٿي منهنجو پتي آهي. پتي سمجهي ٿو هي منهنجي پتني آهي. رشتا ته هي اسان هاڻي ٺاهيا آهن سنسار جا. پر اهي سڄي سنسار ۾ جيڪي به اسان سان رشتا ناتا جڙيل آهن، اهي ستگرو چون ٿا سڀئي هڪ ٻئي کان حساب ڏيڻ وٺڻ لاء ڪٺا ٿيا آهن. هونء وٺي نه سگهندا حساب، ائين وٺي ويندا. ڇوٽي سي ڪائي هڪ ڪٿا ايندي آ ڪي ڪنهن سيٺ هڪڙي غريب کي پاڻ وٽ نوڪر رکيو. سيٺ جو ڌنڌو خوب هلڻ لڳو، خوب هلڻ لڳو. نوڪر تي ڏاڍو ڀروسو وشواس ۽ نوڪر جو به سيٺ تي وشواس. ڏاڍو ڌنڌو هلڻ لڳو، سٺو هلڻ لڳو ته ائين ٿيو ڪي اهو نوڪر بلڪل جيئن گهر جو ماڻهو ٿيندو آ تيئن ٿي ويو. سيٺ سوچيو ڌنڌو وڌايون هڪ ٻيو به ڪارخانو لڳايون. اهو نوڪر جي حوالي ڪري ڇڏيائين. هڪ ٻه ٻيا به نوڪر رکيائين. ته اهو جيڪو جنهن سان وڌيڪ پريم هيو اهو پيارو نوڪر هيو ڏاڍو. ان کي چيائين هاڻي اڄ کان وٺي تون اسان جو ڀائيوار آن. جيڪو به ڪمائينداسين اڌ توکي ڏينداسين. هو ته چئي پيو سيٺ مان ته تو وٽ نوڪريء ۾ ئي خوش آهيان، مون کي ايتري تنخواه ملي ٿي، ايتري پگهار ملي ٿي ڪي مان انهي نوڪريء ۾ ئي خوش آهيان. منهنجو پريوار جيڪو گانء ۾ آهي، منهنجا ماتا پتا، منهنجا سڀ اهي خوش آهن، ڀئي اسان جو ٻچڙو سٺو ٿو ڪمائي. سيٺ جو هٿ اٿس. مون کي ڀائيواريء جي به ضرورت ناهي. چيس نه نه تون من لڳائي ڪر، اڃا وڌيڪ ڌنڌو ڪر، اڃا سٺو ڪر ته توکي اسان اڌ حصو ڏينداسين. سيٺ ٻيو جيڪو ڪارخانو لڳايو، انهي ۾ نوڪر کي ڀائيوار ڪيائين. هڪ سال ٿيو، جنهن مهل حساب ڪڍيائون، پورو حساب ڪڍيائون ته سڄي سال ۾ انهي ڪارخاني مان انهن کي 18 لک شڌ ڪمائي ٿي. ته هاڻي 18 لک جو اڌ گهڻو ٿيو؟ ها؟ کاتو جنهن مهل ٺاهيو ته سيٺ وائڙو ٿي ويو، ايڏي ڪمائي ٿي آهي، 18 لک، هاڻي سڀاڻي حساب ڪري هن نوڪر کي گهڻا ڏيڻا پوندا؟ 9 لک ڏيڻا پوندا هڪ سال ۾. اري آئون ٻي هزاري ۾ ڪم ڪندو هيس نوڪري ٻي هزاري جا کڻي ٻئي سان چئي به پيو مان ته نوڪريء ۾ ئي خوش آهيان، ٻي جا کڻي چار ڏيون سان 5000 ڏيون سان مهينو. اجايو به اسان کي ڀائيوار ٺاهيوسين. اوهو هاڻي سيٺ بي ايمان ٿي ويو، بي ايمان ٿي ويو. چي ڀائي هن کي هاڻي ايڏو حصو ڪيئن ڏينداسين ته معمولي گانء جو نوڪر آ. اري اجايو اها لکا پڙهي ڪئي سي، اجايو ڀائيواري ڪئي سي، اجايو هن کي ٺاهيو سي. هاڻي ڪيئن ڪجي؟ سيٺ بي ايماني ڪري انهي نوڪر کي ڀوڄن ۾ زهر ڄارائي ڇڏيو. زهر ڄارائي ڇڏيو ته غريب نوڪر مري ويو. انهي جي ماء پيء ڏي نياپو ويو، انهي جا ماء پيء روئندا آيا. سيٺ انهن کي چيو ڀائي هي ته اسان وٽ نوڪر هيو ۽ اسان هن کي. ڏاڍو پيار ڪندا هئاسي، ڏاڍو سڪ ڏيندا هئاسي، انهي ڪري هن جي جيتري تنخواه هئي، انهي کان ٻيڻي ٽيڻي توهان کي ڏيون ٿا، هي کڻي وڃو. اهي به سيڌا سادا گانء جا ماڻهو، اهي پاڻ سيٺ کي ڏسي ڪري خوش ٿيا ڪي سيٺ اسان جي پٽ کي پنهنجي پٽ وانگر ڪري رکيو هيو، ۽ ايڏا پيسا اسان کي ائين ئي ٿو ڏي پيو. اهي هلي ويا، انهن ڪائي دانهن فرياد نه ڪئي. ٺيڪ ڳالهه ختم ٿي وئي. ان کان پوء ان جي سيٺ جي گهر ۾ هڪ پٽ ڄايو. سيٺ جي گهر ۾ ئي پٽ ڄايو. ڏاڍو خوش ٿيڻ لڳا. اهو ٻالڪ ڌيري ڌيري وڏو ٿيڻ لڳو. ماتا پتا خوش ٿي کلڻ لڳا ڪي اسان کي پٽ ڄايو آ. ۽ ان کي خوب پالڻ لڳا، ان جي راجائي طريقي سان پالنا ڪرڻ لڳا. ڌن دولت جي ته ڪائي ڪمي نه هئي، پر جيئن ئي اهو نوجوان ٿيو، ان ٻالڪ کي اهڙي ڪائي بيماري لڳي وئي، اهڙو ڪوئي شاريرڪ ڪشٽ لڳو، اهڙو ڪوئي دک اچي لڳو ڪي هڪ هڪ ڏينهن ۾ هزارين روپيا ان جي دوائن تي خرچ ٿيڻ لڳو. سڄو گهر ان جي ڪري پريشان ٿي ويو. ڪافي ڏينهن، ڪافي ڏينهن، ڪافي ڏينهن بيمار رهيو. آخر هڪ ڏينهن آخري وقت اچي ويو. بلڪل ڊاڪٽرن به جواب ڏنو آخري وقت اچي ويو. سڀ روئڻ لڳا. ماتا پتا روئڻ لڳا. جيڪي پريوارڪ جن هيا روئڻ لڳا. اچانڪ اهو ٻار مسڪرائڻ لڳو. اهو ٻالڪ نوجوان مسڪرائڻ لڳو. کلڻ لڳو. انهي جا پتا پڇيس ٿو سيٺ پٽ تون مسڪرائين ڇو ٿو؟ تون کلين ڇو ٿو؟ چيس ٿو سائين مون کي اها پرماتما گيان ڏئي ڇڏيو، سوجهي ڏئي ڇڏيائين، ياد اچي وئي. ڇا ياد آهي پٽ؟ چيائين سيٺ، سيٺ پيو چئي، سيٺ مون کي پڇلي جنم جي ياد اچي وئي. مان اهو ئي توهان جو نوڪر آهيان. مان اهو ئي نوڪر آهيان جنهن کي توهان ڀائيوار ٺاهيو هيو. آئون خوب برڪت پئي. اهو توهان مون کي نه ڏئي مون کي توهان زهر ڄارائي ڇڏيو. هاڻي هن جنم ۾ مان توهان جو پٽ ٺهي توهان کان حساب ورتو. هڪ هڪ ڏينهن مان جيڪو توهان کي روئاريو آ ته اهو ته پرماتما جيڪو حساب لکيو آ اهو هڪ ٻئي کي اسان حساب ڏنوسي ورتوسي. اڄ اهي جيڪي توهان مون کي پيسا ڏيڻا هيا دوائن ۾ خرچ ڪري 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 اڄ آخري اهو پورو ٿيو آ. اڄ کان پوء سڀاڻي پوء ڪوئي حساب ناهي ته انهي ڪري هاڻي مان توهان کان موڪلايان ٿو. هڪدم سيٺ کي ياد اچي وئي سڀ ڪهاڻي، سڄي ڳالهه ياد اچي وئي. ته اهي سڀ اسان کان حساب وٺڻ آيا آهن. اسان انهن جي پريم ۾ انهن جي موهه ۾ ڦاسي پنهنجو مانش جيون ختم ٿا ڪيون. جنهن جي لاء روئون ٿا الائي ڪهڙي جنم جو انهي جو حساب آ. جنهن جي لاء تڙڦون ٿا الائي ڪهڙي جنم جو اهو حساب وٺڻ آيو آ. پر ناتو هن مهل پٽ جو آ ته اسان کي روئڻو ٿو پئي. باقي ته سڄو سنسار ئي هڪ ٻئي کي حساب ڏيڻ وٺڻ لاء، سڄو پريوار هڪ ٻئي کي حساب ڏيڻ وٺڻ لاء ويٺو آهي. ڏسندا آهيو ڪي گهر ۾ هوندا آهن، گڏ هوندا آهن ته انهن کي ڏسي دل ۾ محبت نه جاڳندي آهي، پيار نه جاڳندو آهي، سڪ نه جاڳندي آهي، ڳالهائڻ جي اڇا نه ٿيندي آهي، بلڪه منهن ڏسڻ جي اڇا نه ٿيندي آهي. ۽ ڪي دور رهندا آهن جن سان ڪوئي ناتو ناهي، ڪوئي رشتو ناهي، انهن جي دل ۾ ياد ايندي آهي ته اکين ۾ پاڻي اچي ويندو آهي. انهن جي دل ۾ ياد ايندي آهي ته ڏاڍي دل کي ڪسڪ ٿيندي آهي، هڪ کينچ ٿيندي آهي. اهي سڀ پڇلي جنمن جا ناتا آهن. اهي پڇلي جنمن جا رشتا آهن. زندگي خالي هي ئي جنم ناهي، هي ئي جيون ناهي. پوئتي به آ، اڃا اڳتي به آ. ستگرو چون ٿا، بس تون هن جنم ۾ پنهنجو هي سڦلو ڪري وٺ جيون. انهي پرڀوء کي سڃاڻي وٺ، جيڪو آد سچ. جگاد سچ، هي به سچ، نانڪ هوسي به سچ. انهي پرماتما کي سڃاڻي وٺ، جيڪو ڪلهه به هيو، اڄ به آ، اڳتي به هوندو. انهي پرڀوء کي پائي وٺ. انهي جا گڻ ڳاء، انهي جا گيت ڳاء. ان رب کي ريجهاء، ان جي ياد ۾ جيون گذار، ان جي سمرن ۾ جيون گذار ۽ نيارو نرليپ ٿي جيون گذار. ڀلي پنهنجا فرض پورا ڪر، ائين ناهي ڪي تون پريوار ڇڏي ڀڄ، نه، فرض پورا ڪر. فرض پورا ڪر، پر پريت انهن سان نه لڳاء، پريت گوبند سان لڳاء، پريت هريء سان لڳاء، باقي سڀني سان ناتو نڀاء، سڀني جي سيوا ڪر. پريت گوبند سان نڀاء. سچي پريت هم تم سين جوري. سچي پريت هم تم سين جوري. تم سين جوري اور سنگ توري. تم سين جوري اور سنگ توري. سچي پريت هم تم سين جوري. سچي پريت هم تم سين جوري. جو تم گرور تو هم مورا. جو تم گرور تو هم مورا. جو تم چند تو هم ڀئي هين چڪورا. جو تم چند تو هم ڀئي هين چڪورا. ماڌوي تم نه توريو تو هم نهين توري. ماڌوي تم نه توريو تو هم نهين توري. تم سيون توري ڪون سنگ جوري. تم سيون توري ڪون سنگ جوري. ساچي پريت هم تم سين جوري. ساچي پريت هم تم سين جوري. جهن جهن جائون تهان تيري سيوا. جهن جهن جائون تهان تيري سيوا. تم سو ٺاڪر اورن ديوا. تم سو ٺاڪر. سيوا ئي سيوا آهي. اسان ڳوليندا آهيون، اسان سوچيندا آهيون ڪوئي اسان کي چئي ڪهڙي سيوا ڪرڻي آ. سنت چون ٿا ڀائي قدم قدم تي سيوا وڇائي پئي آ، تون کڻ نه، تون ڏس ته سهي ڪيڏي سيوا آهي. اسان سيوا اها ڳوليندا آهيون جنهن ۾ اسان کي ڪوئي بيچ ملي، ڪوئي بيلٽ ملي، ڪوئي شيلڊ ملي، ڀائي هن سيوا ڪئي آ، يا ڪوئي نالو ٿئي. پر سيوا ته قدم قدم تي نظر ٿي اچي. هڪ سورداس هيو، لالٽين کڻي گهمندو هو ٻريل. ان جو نالو ئي مشهور ٿي ويو ڪي لالٽين والي بابا سورداس. ڪنهن ماڻهو پڇيس ڀئي بابا توهان ته سورداس آهيو، توهان لالٽين کڻي ڇو ٿا گهمو؟ توهان کي جڏهن ڏسڻ ئي نٿو اچي ته لالٽين توهان جي ڪهڙي ڪم جي؟ چيائين بابا مان کڻي ٿو هلان، مون کي ڀلي ڪم نه اچي، من ٻئي ڪنهن کي ڪم اچي وڃي. جنهن رستي تي مان ويندو هجان، انهي رستي تي ٻيا ڪوئي ماڻهو هلندا هجن، سنگت هلندي هجي، انهن کي ڪم اچي. ٻين جي لاء کڻي ٿو هلان، مون کي ضرورت ناهي. منهنجي لاء ته منهنجي لڪڙي ئي منهنجو سهارو آ. ائين به سيوا ڪندا آهن ڪرڻ وارا. ستگرو چون ٿا جاڏي وڃ اتي سيوا آهي، جاتي آهين اتي سيوا آهي. گهر ۾ ويٺو آهين ته گهر ۾ به ڀڳوان جي سيوا ٿو ڪري، تون ائين ڇو ٿو سمجهين ڪنهن جي سيوا؟ جاتي ويٺو آهين اتي ئي تون ان ٺاڪر کي سڃاڻ، سيوا ڪر. جنهن جنهن جائون تهان تيري سيوا. جنهن جنهن جائون تهان تيري سيوا. تم سون ٺاڪر اور نه ديوا. تم سون ٺاڪر اور نه ديوا. تمري ڀجن ڪٽهه جم ڦاسا. تمري ڀجن ڪٽهه جم ڦاسا. ڀڳت هيت گاوي رويداسا. ڀڳت هيت گاوي هريداسا. ساچي پريت هم تم سين جوري، ساچي پريت هم تم سين جوري، تم سين جوري اور سنگ توري، تم سين جوري اور سنگ توري.